ناملاق بويتا كبريهن እግዚአብሔር ይመስገን ከመየለኩም كلكم ቅዱሳን እግዚአብሔር ይባርክኩም ተባረኩ እግዚአብሔር ይመስገን በተቀበልካም ቋዕዳ ሐመጻኻ እንኳዕ በደሃን ጸናሕኩም አምላክ በሰ አሜን አሜን ክብርን እግዚአብሔር አምላክና ይኹን አሜን መራሕትና ይዚ አገልግሎት ስለዛሃብኩም ንዕድል እግዚአብሔር ይባርክኩም ክብል ደሊ ናምላኽ አቦ ጌታ ኢየሱስ ክብሪ ይኹንና አሜን እግዚአብሔር ይመስገን ህዝብ አምላክ ከተገልግል ካውዛ ዓቢ ክብሪ የለን እግዚአብሔር ይባርክ ዓቢ ትዕድልቲ እዩ ሐዋርያ ጳውሎስ ትዕድልቲ ኢልዎ እግዚአብሔር ይባርክ እና በጣዕሚ ደጊመ እግዚአብሔር ይባርክኩም ይብል እግዚአብሔር ይመስገን ዘይትፈልጡኒ የሴፋ ሰፋው በሃል በተዓቢቱ ነተመስገን ነጋሽ ተሜንሽተይ ሓወይ እግዚአብሔር ይመስገን ኣብ ከተማ ይስተን ዝነብር ኣብ አማኑኤል ቤተክርስቲያን የገልግልን ግልገልን ናምላኽ አቦ ጌታ ኢየሱስ ክብሪ ይኹንና ኣብዚ ብጣዕሚ ብምሕረት አምላኽ እግዚአብሔር እናረዳእና አዚና እናዓበና እናሰፋሕና ጎይታ ብኩሉ እናረዳእና ንኸይድ ኣለና ቅዱሳን ብጣዕሚ ጽቡቕ ኣለው ናምላኽ አቦ ጌታ ኢየሱስ ክብሪ ይኹንና እግዚአብሔር ይመስገን በቃ በጣም ደስ ይብለን ማእኸልኩም ምህላው በቀጥታ ናብ ቃል አምላክ ከኸይድ ሕጂ እግዚአብሔር ይባርክ አሜን ናይ ደቀ ተባዕትዮ አገልግሎት ኣለና እሞ ከተገልግለና ኢሉ ሚሊ ምስሓተተኒ ኣብ ትርእሰይ ተቀዳዲሙ ዝመፀ ሓደ ነገር ነይሩ ደቀ ተባዕትዮ ምስ በለሲ ንደቀ ተባዕትዮ ዝኸውን ትምህርቲ ምድላው ዝብል እዩ ናብ ትርእሰይ መፂኡ ሕጂ ቃል አምላክ ክፅሕፍ ጀሚረ መጽሐፍ ቅዱስ ሰብኣይ ኢሉ ዝፅውዖ ሲ ከመይ ዝበለ ሰብኣይ እዩ ኢለ ክዳሎ ጀሚረ ተዳልየ ምስ ወዳእኹ ግን ካልእ ሓሳብ መፂ ናብቲ ልበይ ንሎሚ ክዛረበሉ ዘለኒ ኣርእስቲ ተቀይሩ ማለት እግዚአብሔር ይባረክ አንተ ወይ ንተሚሓ ወይ ነግሮ ነይረ እቲ ኣርእስቲ ድማ ብጣዕሚ ዝገርመኩም እዋናዊ ኣርእስቲ ምዃኑ ሕጂ ተረዲእኒ ኣሎ እቲ ምንታይ ኣብ ጸሎት ተሚሓ ወይ ክትጽልየ ጸኒሑ እግዚአብሔር ይባረክ እዚ ዘመን እዚ ብኩሉ መዳይ እንተዳሪናዮ ናይ ወዲ ተባዕታይ ሓይሊ እናተበልዐ ሓይሊ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ መዳይ እናዓብለለ ዝኸደሉ ዘሎ ዘመን እዩ እዚ ዘመን እዚ ኣብ ኣሜሪካ እንተዳሪናዮ እቶም ዝበዝሑ ኣብ ቤት ትምህርቲ ከይዶም ዝምረቑ ተን ደቂ ኣንስትዮ እየን ዝሓለፈ እዋን ሓደ ሓው ነገረኒ ነይሩ ፕሮፌሰር እዩ ብዝሓዲ ኣብ ሓደ ዩኒቨርሲቲ ዝምህር 33 ተምሃሮ ኣለዉ ንብ ክላስ ኢሉ እተን 32 ደቂ ኣንስትዮ ኢልዋ ሓደ ወዲ ብኩሉ መዳይ ኣብ ቤተክርስትያናት እንተዳሪናዮ ኣባኹም ከመይ ምዃኑ ይፈልጥን ዓብላልነት ናይ ደቂ ኣንስትዮ ኣለዉ ኣባነ ኣብ ካልእ እውን ኣብ ኩሉ ስለዚ እግዚአብሔር ይመስገን ሎሚ ነህምያታት ገይሩ እግዚአብሔር ከተንሳአና እዩ አሜን ክንደይ ሰባት ኣለና ኣይፈልጥን ኣብዚ እስኪ ክሪኦ 13 ሰባት ኣለና ምሳይ ማለት እዩ እግዚአብሔር ይባረክ አገልገልቲ ገለገለ እዋን እግዚአብሔር ናብ ብዙሕ መጓሰ ይልእኸካ ገለገለ እዋን ከዓ ናብ ከምዚ ይልእኸካ ዕላማ ስለ ዘለዎ እግዚአብሔር ይባረክ ኣነ ኣሚነ ኣለኹ ን13 ናይዚ ዘመን እዚ ነህምያ ገይሩ እግዚአብሔር ከተንሳአና አሜን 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 ኣብ ቤትካ ነህምያ ኮንካ ክትስኢኻ አሜን ኣብ ቤተክርስትያንካ ነህምያ ኮንካ ክትስኢኻ ኣብ ዘለኻዮ ከተማ ነህምያ ኮንካ ክትስኢኻ ኣብ ዘለኻዮ ሃገር ነህምያ ኮንካ ክትስኢኻ ካብኡ ሓሊፉ እውን ነታ ሓዲግናያ ዝመፃና ምድሪ ተም ነህምያታት ኮይና ክንትንስእ እግዚአብሔር ሎሙ ብቃሉ ገይሩ ክዛረበና እዩ ክብርን ኣምላኽና ይኹን አሜን
ስለዚህ እቲ ጸሎት ተጸልይሎ እቲ ሰማያት ተአየራት ተኸፊትሎ መንፈስ አምላኽ አብዘዝ ዘለናዮ ቦታ ምሳና አሎ እግዚአብሔር ይባረክ ኢድ አምላኽ ነትበራርገበል ወጊያቶላ ከይተኸልከልና ሀዲኢና ሐሳብ አምላኽ ምኽረ አምላኽ ክንዛረቢና እግዚአብሔር ይመስገን መበገስ ጥቅሰይ ነህምያ 2:10 እዩ ምናልባሽ እዚ ሕጂ ዝዛረቦ ቃል ንዕስራ 26 መሪሕ ጥቅስኹም ጌርኩም ውን ውሰድዎ ንኣኻትኩም ንነህምያታት የዝዛረብ ዘለኹ እግዚአብሔር ይባረክ አምላኽ ሰማይ ከቐናዓልና እዩ ንሕና ባሮቱ ድማ ተንሲና እንታይ ክንገብር ኢና ክንዓይ ኢና ብናይ ትንሳኤ ሓይሊ ምትንሳእ ዝብል ኣርእስቲ እየ ክዛረብ ብናይ ትንሳኤ ሓይሊ ተመሊእኻ ምትንሳእ እግዚአብሔር ይመስገን መጽሐፍ ቅዱስና ጽቡቅ ገይሩ ከም ዝነግረና አምላኽ ሰማይ ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ነገር ኩሉ ወዲእዎ እዩ ንዓና ነገር ኩሉ ኣቕኒዕልና እዩ ንዓና ነገር ኩሉ ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩሲ መሊእና እዩ ንዓና ተመሊእኻ ኢኻ ዘለኻ ሓድሽ ካብ ሰማይ ዝመጽእ ትምልኦ ነገር የለን ነገር ግን በቲ ተመሊእኻዮ ዘለኻ ሓይሊ ምትንሳእ ክኾነልካ እግዚአብሔር ይባርክ ሐዋርያ ጳውሎስ ነዚ ምስ ተረድኦ እዩ ነቲ ብክርስቶስ ገይሩ ናብ ኩሉ ዓወት ዝመርሓና አምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ይኹኖ ዝበለ እግዚአብሔር ይባርክ ብዓወት ክትመላለስ ነገራት ቀኒዕካ ነገራት ሰሊጥካ ብዓወት ክትመላለስ አምላኽ ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ኣብቲ መስቀል ነገርና ኩሉ ወዲእዎ ጥራሕ ደይኮነ በቲ ማዕለያ ዘይብሉ ሓይሊ አምላኽ ብኡ ድማ ክንምላእ ገይሩና ስም አምላኽና ንዘለዓለም ዝተባረኸ ይኹን ስለዚ በቲ ተመሊእኻዮ ዘለኻ ሓይሊ ብኡ ክትግለጽ ኢኻ ሃለሉያ በቲ ተመሊእናዮ ዘለና ሓይሊ ብኡ ተመሊእና ክንግለጽ ከለና ኢና ነህምያታት ንኸውን ሎሚ ምሸት ንኣኻትኩም ብስራቲ ዘለኒ ንናይ ፈርዖን መንፈስ ንናይ ሄሮዶስ መንፈስ ግና መርድእ ክኸውን እዩ ኣሜን አሜን እዞም መናፍስቲ እዚኣቶም ተባዕታይ ካብ ገጽ ምድሪ ክጠፍእ ዝገብሩ መናፍስቲ እዮም ፈርዖናዊ መንፈስ ሄሮዶሳዊ መንፈስ ሎሚ ንስኻ ተንሲእኻ ክትረግጾ ኢኻ ንስኻ ተንሲእኻ ክትረግጾ ኢኻ እግዚአብሔር ይባረክ ንስኽ ባየልና ኣለዎ ምሳና እግዚአብሔር ይመስገን ዓራይ እምበር ነህምያ ኣብ ምዕራፍ 1 እንተዳሪእናዮ ኣብ ቤተ መንግስቲ ዝነብር ኣብ ቤተ መንግስቲ ዝሰርሕ ኣብ ምድራዊ ጣዕምን ምቾትን ዘለዎ ቦታ ዝነብር በዚ ናይ ሎሚ ኣዘራርባ ኣብ ዋይት ሃውስ ዝነበረ ናይ አምላኽ ሰብ እዩ ነይሩ ነገር ግን ልብኻብ ዘለዎ መዝገብካ ኣብ ቁሎ ተባሂሉ ከም ዝተጻሕፈሲ ልቢ ነህምያ እንተራእይናዮ ዋላ እኳ ኣብቲ ዘለዎ ቦታ ስራሕ ጽቡቕ እንተነበረ ልቡ ግን ብኡ ይተታሕዘን ኣሕዋተይ ኣይተታሕዘን ልቢ ነህምያ በቲ ሓላፊ ጊዜያዊ ነገር ዘይኮነሲ በቲ ዘይሓልፍ ዘላለው ምኽረ አምላኽ ተታሒዙ ነይሩ ክምርቐኩም እየ ብሩኻት ልብኹም በቲ ሓላፊ ምድራዊ ነገራት ዘይኮነ በቲ ዘይሓልፍ ዘላለማዊ ምኽረ አምላኽ ይተሓዝ አሜን አሜን እግዚአብሔር ይመስገን ስለዚ ነህምያ ልቡ ምስቲ ኺዳን ዘለዎ ህዝቢ ምስቲ ምኽረ አምላኽ ዘለዎ ህዝቢ ስለ ዝነበረ ኩላትና እቲ ታሪክ ከም ንፈልጦ ሓደ መዓልቲ ነቶም ካብ ሙርኮ ዘምለጡ ዝተረፉ ኣይሁድን ኣብ ኢየሩሳሌም ረኺቡ ምስ ሓተቶም ከምዚ ዝብል መልሲ ይረኺቡ እቶም ዝደሓኑ ካብ ሙርኮ ዝተረፉ ኣብቲ ሃገር ብብዙሕ መከራን ፀርፍን እዮም ዝነብሩ ዘለው
مكاببيا يروساليم فريسو دقيتات بحونا ديدو زبل ملسي مسمعش يبلنا أحواتي أفقد 4 موسى علولا إذا مسمع خويلو حيانو مع التحازينة النابخوخو تقمت خويلو زاوهيري مسجن لومي كي تتنسي أبزل خيو تقمت زقبركا مخرج علمات كنقلبو طوينا زاوهيري مسجن آمين آمين أباخاتكم تراي أبانا تراي دي كونسي أب كل خرنا علم ودو تبعتاي تنسيو خي عيي ودو تبعتاي تنسيو خي تسلي ودو تبعتاي نبوتو ناب سفرو خي مدس ودو تبعتاي ناب تأملاخ ذهبو حلاف النت كي أتو كقمت زقابر خلو بقويتها بيسوس كريستوس سبيرنا يخن وصينا هللويا آمين نهميا زسمع دمسي ناب قاهي ناب حزن زقتو دمسي تقميتو كوفي لخبك زقبر دمسي نيرو نحيانو معلت دما ختنسى اي كالني بلنا كسرح اي كالني بلنا كوف زبل دمسي لومي خقلبتي هاللويا آمين كي تقلص زقبركا دك تبعتيو كي يقلصو زقبر دك تبعتيو تقميتهم دك انسيو كمرحة زقبر ولا بتتصدع انا حتو كان زي باللي دك تبعتيو اغزيابير رئسي لوم ابناي رئيس بوتا خمص خلو لوم امين ابتعمل ذهبهم حلافنت كمص خلو شي اللوم آمين ስለዚህ ሕዋተይ ተንሲኻ ከይትዓይ ተንሲኻ ከይትሳገር ተንሲኻ ሓሳብ ኣምላኽ ከይትገብር ተንሲኻ ፍቓድ ኣምላኽ ከይትገብር ኣብ ናይ ጓሂ ወንበር ክትቅመጥ ዝገብረካ ናይ ጸልማት ሓይሊ ሎሚ ብሽም የሱስ ወቃዕኽዎ آمين መገድታቱ ብዙሕ እዩ መልክዓቱ ብዙሕ እዩ ከም ነፋሒቶ እናተቀያየረ ንገለ ብሕማም ንገለ ብሓዳር ንገለ ብቆልዑት ንገለ ብፋይናንስ ንገለ በዝንበትን تنسيخا خيت الساجر تنسيخا خيت الواد تنسيخا خيت عي كوف كتب الزقبركة مخرج علمات بشيم يسوس كريستوس يقلبت آمين إسرائيلاويان تذكروا من دحركونكم دحر موت موسى سلام علتي ما بحزن كوفي لهم 3 معلتي بحزن كوفي لهم معلتي ما بحزن كوفي لهم يقريته كدولن صنيح دولن له يقريته من 4 سمعكم دحر اللي خوين معلم إسرائيلاويان دحر موت موسى 3 معلتي ما بحزن كوفي لهم بدحريو تنسوا يردانوس تساقري لهم يا بيرين مسكن بروخاتي تنسوا يردانوس كاسقر آمين نتنسوا أبكد مينا ظلو يردانوس نسقر آمين يردانوس الله يردانوس كي تنسى خاقنا يسقرني يردانوس مسقر كا بركة تداري الكالو هاللويا آمين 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 حزب أملاح ناخدكم زغون تعم بسراتي يزيب تنسيخا يردانوس مستساقركا اجزيابير ناخا زغون بركة عدالي الله نبيتكا زغون بركة عدالي الله نتازل خيام محبر زغون بركة عدالي الله نتازل خيام ختما زغون بركة عدالي الله هاللويا آمين تنسيخا تايكبر يردانوس كاسقر ስለዚህ ነህምያ ክንሪኦ ከለና ኣብ ናይ ሓዘን ወንበር ተቐሚጡ ንሓያሎ መዓልቲ ብጾምን ብጸሎትን ናብ ቅድሚ ኣምላኽ ቀሪቡ ምስ ጸለየ እቲ ንኣኻ ዝበደልናዮ ሓጢኣት ደቂ እስራኤል ኣነ እመኖ ኣለኹ ኣነ ንህዝበይን በዲልናካ ኢና ምሕረት ግበረልና ምስ በለ ክትንስእ ክሕደስ ዳግማይ ዕድል ክወሃቦ ካብ ውድቀት ኣልዕለና أبانا تنسى كخون محداس كخون ردعنا النابلة مصلية
እግዚአብሔር نصلته سمعوا እግዚአብሔር ይመስገን አሜን አሜን ህዝብ አምላክ ሰብአይ ጹሪያት አዕዳው አልዒሉ ክጽልቀሎ እግዚአብሔር ይሰምዕ አሜን በሉ በረኻት አሜን ሃሌሉያ እግዚአብሔር ይሰምዕ እግዚአብሔር ይመስገን سمعوا نهميا أما عرف كلته فقد عصرته وكلته أتملسي هيبوا እግዚአብሔር ይመስገን كمزيلو أنا نيروساليم كجبر الله أملاخي أبلبي ذهبن خاء نحدا سبقوا أي نجار كوني እግዚአብሔር ይመስገን نبيت كاخد قبرو زلك حدش نجر نبيت خرسيان كاخد قبرو زلك حدش نجر نتاز خلا خيا ختما خد قبرو زلك حدش نجر شنال باش كابوس حلف زبلون باسا غيرو እግዚአብሔር كقبرو زدل حدش نجر لومي أبلبخ حدا نجر كتركب يا خاز واملخ آمين آمين مستنسى قاسي كجبر زلوا نجر باخا حليفو እግዚአብሔር ይመስገን أنا يتصبي بروخات أحواتي እግዚአብሔር باخا حليفو قدس دلله እግዚአብሔር باخا حليفو خبر يدلله እግዚአብሔር باخا حليفو نتأمركو زلو نتأبسلمات زلو هزمي እግዚአብሔር كمن زعمون عبرهان كم صو يدلله هزب أملخ لذي للسوعل بروخات نهميات نسائي محداس مهنات قبر لنا النابلة يصل نيرو እግዚአብሔር ድማ ኣብ ዘመንካ እዚ ክኸውን እንድሕር ኮይኑ ንስኻን ኢየሩሳሌም ክትገብረላ ዘለካ ነገር ኣሎ ናትካ ግደ ናትካ ተራ ኣብ ልብኻ ገይረ የለኹ ንዑ ግበር ኣነ ድማ ግደይ ክገብር እየ ኢልዎ ሃሌሉያ አሜን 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 ንቤትካ እግዚአብሔር ክገብረላ ዝደለየ ነገር ኣብ ልብኻ ኣሎ نتا زلخا يا محبر እግዚአብሔር كجبرلا زدلي نجر أبلبخ الله آمين آمين مش إجال الله يتبل مش إجالي ثال يتبل أبخ الله آمين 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 هللويا الله أبخ مين لحوي أبخ تمي حوي آمين أبخ مسخا يزله آمين نتا فريسا زلا محبر نتا فريسا زلا يروسالم محداس قبر الله يلي يصليو نهميا كتندق كتحدث كتنسي داغماي كتصبق اوكي نسخ خون اندحر كوينوسي نسخا تقبرو زقبع كنجرات ابلبخ الله نسخا نسو قبر انا خاناتي كقبر هاليلويا امين امين آمين لو مزيا حزولي مزيا بير دايب لنا الله قدهم قبروا قداي كقبر آمين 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 قدهم قبروا أنا دمان تاي قداي كقبر زافير يبارك آمين يكوينو زمننا ملو يحدثنا أتنسعنا أنكحنا نابلنا أبصلتنا احنا نحلف حواتي تسي بكا تسي زافير يمسكن آمين مبارب مستوعد سمعن اندحر عليكم قونكم تتقبروا زقباكا تتقبر እግዚአብሔር ንልብኻ ክዛረቦ ኢሎም ምሸት ንዑ ግበር آمين ብኻልእ ኣዘራርባ ከምዛ ዝበልክኹም እግዚአብሔር ናተይ ግደሎ ጊዜኹም ግበሩ ግደ ኣምላኽ ምስላጢ ግደ ኣምላኽ ምቕናዒ ግደ ኣምላኽ ናብ ኩሉ ዓወት ምምራሕ እዩ قديخ ما متنسى آمين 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 ناتي ترى ناتي كده متنسى إيش قبلني ناتي ناتي سارة ناتي مسلم سعيد يا فيري مسجد آمين سلازينو نهمية أبني حزن وانبر تغميتك محزان يا أكل مقزام يا أكل مقرمرام يا أكل تغميت كخوفي الكات عذاب مخاني أكل إذا ما افتح سخون أي كيلني
آمين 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 حتى آمين تقميت يا زلخا مقمات يأكل هاللويا يأكل بكا يأكل جاب هيري بار آمين لومي بكا يأكل زبل لبي خهلوانا جاب هيري دلل بكا يأكل نلوتي مخنيات كنكونسي بكا يأكل إلو زكانا لبي مولا كادو من الحوي لومي بكا يأكل تبلو نجر على كادو تمي حوي بكا يأكل تبلو نجر على كادو اقل حوي ناي كلت يوم اسمعت سلازو فلتي جاب هيري مسكن انا لني ابي وتيشي بكا يأكل ابي عسران شدشتن كريو زي دلي ابزخ بكا زلوه امين آمين كبكا زلوه مصاي زي الساقر هي زي كيد ابزز ترف نجر كم يعقب كساع هجي مصاي صنيع وحجي كن ربا خسقري ناب ربا خضربي بكا يأكل تبلو نجر على كذا دخام يأكل ودقت يأكل حاتيات يأكل فرحي يأكل تمساسيل كامل مدلاس يأكل هاي ما نتاوز غني عخايدا يأكل لذخران زمزار بكا يأخلكم يلوم جاب هير الإسرائيلاويان أب حانت زتلمامد كايو نجر من مدلاس بكا يأكل آمين تنس جاب هير حدش نجر كجبري آمين تملي خلق بناي تنسى حيلي بتتملي خيال ولا حيلي تنس جاب هير حدش نجر كجبري جاب هير يبارك آمين حدش نجر أبا خاي جمر أبهي وتكا حدش نجر أبا خاي جمر أبيتكا آمين حدش نجر بدحريون أب محبركا حدش نجر بدحريون أب زل خاي ختما نا نا قص مدرز شوف النجر يقبر جاب هيري مسكن سلازن هميا تنسي وترايقن سق أيبلن نتنساعي مخنيات كخون كله دما نريئو أفقد أصرتو شمانتن تداريهم مستنقص لتزراربو نجر نطم هزب نجيروام أبكد منقص مقص رخيبه كيده كسرحة دبدابيت صحيف الله يعلو يلوام أبكد ما أملاخون مقص رخيبه اتحياويتي إذا أملاخي مساي أعزل إلوام اتعتقن إذا أملاخ اتعتسلط إذا أملاخ اتعتبرت إذا أملاخ اتعتحيل إذا أملاخ اتحقود صلاتنا تصبر إذا أملاخ مساي أعزل إلوام جاب هيري مسجن إذا مسامعي لنا نساتهم كا نلعل أمه نسرح إلى جاب هيري مسجن آمين آمين أعتبر حاوي تنسي شيء نتنسى مخنيات كونية بلن هاللويا من تنسى مكنات خوني آمين بينو يكون تنسي ونهمية مستنسى شيء نطمح وقت ما نتنسى مخنيات كوين ومجياب هيري بارخ بعلاته من اللعدي لهم جياب هيري مسكن عملاق سماي كقنع لنا إمه نلعل نسرح أداو كاد ما أبتتصبق أداو ناد ما أبتتصبق إيوه نسنع قبل خلون ريام جياب هيري مسكن تلازي جياب هير أبزي ظلنا الزمن ناي صبوت تنسعي كخوني دلي الله مالتي جاب هيري بارك تنسعي جاب هيري مسكن آمين آمين أتم أحواتي سبعي كخون سلازيك على سبعي كخون سلازيك على كوي أبزام درزي از خون زنبرا كله كخون كيلو سبعي كخون أي كادن سلازي خير خلون ريم سبعي يكون إلى ما تعب كل سالة اللي يا جاب هيري بارك سبعي كاي تنس جاب هيري مسكن آمين آمين لازم زخن فلتر زلنا حدا حق الله شيطان تنسيخها كتعيي كتسلط كتدمع
كتساجر ايدلني يفصيمو تلويت كان لوط مخنيات كتكون ايدلني يفصيمو بزتفلاليه منقد غيرو كتعزم كتبحزز كدكس يزغبركا ننهميا ببزح منقد تنسايو حقت كابعيو خبكرو فتيني شيطان ነገር ግን አይሻዓሮን ምክንያቱ ክገብሮ ዘለዎ ነገር ተነጊርዎ ስለ ዝነበረ ሃሌሉያ ከይትትንስእ ክትዕዘም ዝገበረካ ከይትትንስእ ክድቅስ ዝገበረካ ከይትትንስእ ብዝተፈላለየ መንገዲ ገይሩ ዝቃወመካ ሓይሊ ፀልማት ሎሚ ካብ ልዕሊኻ ክቅንጠጥ ህዝቢ ኣምላኽ ሃሌሉያ አሜን አሜን እግዚአብሔር ይመስገን ለተዓደ ፈተና አብዚ ዘመን እዚ ነህምያታት ኮይና ከይነትንስ አተዓደ ቀዳማይ ፈተና እንታይ እንድሕሪልና ኣብቲ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ኣብኡ ዘይምፅናዕና እዩ ኣብቲ ክርስቶስ ኣብ መስቀል ዝገበሮ ግብሪ ኣብኡ ዘይምፅናዕና ኣብ መስቀል ካብ ዝተገበረልና ብዙሕ ነገር ሓደ ጽድቂ እዩ ኣብ ጽድቂ ዘይምፅናዕ ኣብ ጽድቂ እንታይ ደይ ምዃን ዘይምፅናዕ ትዝክሩ ዲኹም ንጉስ ኣብ መጽሓፍ ኣስቴር ከነፅንዕ ከለና ንጉስ ግብጃ ገይሩ ነቲ ኩሉ ህዝቢ ምስ ፀውዖ ነቲ ወይኒ ብምንታይ ገይሩ እዩ ዝቐድሓሎም ነይሩ ዝብለና ብዋንጫ ወርቂ ዋንጫ ወርቂ ወርቂ ዋንጫ ማለት ትመስተይ ማለት እቲ ዝኸበረ ወርቂ ዋንጫ ይውፅዎ ነቲ ወይኒ ድማ ናብኡ እንታይ ዝገብሮ ነይሩ ዘፍስሶ ነይሩ ብኡ ገይሮም ድማ እዮም ዝሰቲ ነይሮም እቲ መፅሓፍ እንድሕር ኣፅኒዕናዮ ክሰቲ ዘይደለየ እግደድ ኣይነበረን ክሰቲ ዝደለየ ጥራይ እዩ እታ ዋንጫ ዝቕበላ ትዝክሩ ዲኹም ኣብ ዓድና መርዓ ክግበር ከሎ መለሊኽ ተዝውሩ እሞ እቶም ስዋ ዝሰትዩ ነታ መለሊኽ ክቕበሉካ እቶም ዘይሰትዩ ድማ ይመልሱልካ ኣብቲ ውራይ ናይቲ ንጉስ ድማ ልክዕ ከምኡ እዩ ነይሩ ኣባና እንድሕር መፂና ድማ ከምኡ ዝፀምአ እዩ ዝሰቲ ኣሜን አሜን ዝፀምአ እንተሎ ናባይ ይምፅእ እሞ እንታይ ይግበር ይስተ ነህምያ ኮይኑ ክትንስእ ዝፀምአ እንድሕር ኣልዩ ሎሚ ናብ ልዕሊ ዝፈስስ ቅብኣት ኣሎ ናብ ልዕሊኻ ዝፈስስ ቅብኣት ኣሎ ምክንያቱ እግዚአብሔር ብዘይ ድላይካ ምንም ነገር ክገብር ኣይክእልን ብዘይ ፅምዓትካ ምንም ነገር ክገብር ኣይክእልን ስለዚ እቲ ወይኒ ኣብቲ መለሊኽ ኣብቲ ዋንጫ እንተደኣ ክቅዳሕ ኮይኑ ቀዳማይ ናይቲ ዋንጫ ፅሬት ምርግጋፅ የድሊ እቲ ዝኸበረ ወይኒ ኣብ ረሳሕ ዋንጫ ጌርካ እንድሕር ሂብካዮ ነቲ ሰብ ይሰትዮ ዶ ኣይሰትዮን ስለዚ እግዚኣብሔር ይብለና ኣሎ ብናይ ትንሳኤ ሓይሊ ተመሊእና ክንትንስእ ቀዳማይ ፅሬት የድልየና ኣሕዋተይ ፅሬት እቲ ዝኸበረ ወይኒ ኣብ ዝፀረየ ዋንጫ እዩ ዝፈስስ እዚ ናይ ትንሳኤ ሓይሊ ድማ ኣብዚ ናይ ፍፃሜ ዘመን ኣብቶም ዝፀረዩ ኣብቶም ንኣምላኽ ዝተፈለዩ ኣብቶም ዝጨከኑ ኣብኣታቶም ይክፈስስ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ኣብኣታቶም ይክፈስስ ካበየና ኢኻ ክብሪ ኣሜን አሜን ክብሪ ኣቕሓ ውርደት ኢሉ ገሊፅዎ ኣሎ ሃዋርያ ጳውሎስ ስለዚ እታ ቀዳመይቲ ፅድቂ ምፍላይ ነህምያ እንታይ ገይሩ ኣብ ገዛኹም መታን ከተንበብዎ ምስ ግዜ ኣየንብቦን እየ ነህምያ 6 ካብ 1 ክሳብ 3 ሰጊርና ድማ ካብ 12 ክሳብ 13 ዘሎ ታሪክ እንተሪኢናዮ ከምቲ ተመን ብጉርሑን ሄዋን ዘስዓታ ጦብያን ሳምበላጥን ጎሽምን ኣብ ሓጢኣት ከውድቕዎም እሞ ከላግፅሉ ዘገርም ምኽሪኦም መኺሮም እናቀባጠሩ ከስሕትዎ ሸይጣን እናቀባጠረ ሓቢሉ ሓባቢሉ ሓጢኣት ዘግብረካ ብድሕሪ ግን የዋርደካ
የላግጸልካ ስለዚ በኃጢአት አውዲቆም ከላግጽሉ كوفو مخري مخيرهم بزعبا خاخم زي بحالالو إلمو نسخان أيهودن كتشفتو تحاسبو اللخم مكاببيا يرسالم تهانتس ذلخا نقوش متان كتكونيو نقوش مخانكا ذرقاقتس نبيات أقيم كان لخا إذي أب نقوش انت تسميعو خطفي خاصلازي نعمون الراخب نزرارد نماخر إلهم 4 جزء أمليهم بالحواتي نهميا مجم مجمريان الساتهم يمشوا خامبر لصغاية تخيدهم سلازبل تصحف أنس أبي إيو يعيل لخمه كورد أي كعلنني لهم هاليلويا آمين آمين كورد أي كعلنني لهم نابتن السغاتكم ذلكم كورد أي كعلنني نتعيو حديقنا بخاتكم انت وريده كابعيو يبكر سلازي يوردني لهم جابهر يمسكن أحواتي الشيطان أبهي ودكم رأي ويهم بزتفل عليه من قد جيريو كي تتنسئ مفنتراتات زداد والكا بزتفل عليه حاتيات بزي مسل انتا يالله بتبلو نقرات بزتفل عليه من قد جيري يزحزكا كوردا كان زمت صغيل كاي ترايو نعورد نزبلكا حوام الاخضر بيلو احواتي كنحلن علنا لهم بالزمن زي دانييلات كنكون يوسيفات كنكون سي كنحلن علنا جابهر يبار آمين هذا نقر كتصلي لكم ايه هذا نقر كتصلي لكم ايه سيتنقص نيوسيف سيتنقص نيوسيف صباغي أوريا يعنتيو أو دقة اللي زبلنا نتو بشتغى زولو صباغي ريو يعنتيو أو دقة الكازولو نايتصال ما تحايلي بشيم يسوس كابد علي خاي قلب تطلق آمين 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 أوشتنا زولو صباغي كي وصي كي قلت أمو خين تنسي تلويتنا نلوتي مخنيات كي نخون كابرحو أقامي تنزت أمتا نايتشال أي عينتي بغويتا بيسوس كريستوس مدفن كواني الدفنة آمين آمين سلازي زيابهير يمسكن مفلاي يدلينا مالتي عم بسافنتي حموشتا شوعاتا دحرينا يا ديورا أنا بإسرائيل عدو خوينا خساعة تنسق حلاقو أب إسرائيل تساعنو إلى يا ودي سلس تساعني أودات وريرنا نالو أنهم أحواتي أبيننا حقا الزارد بيننا غننا حراينا أب إسرائيل عدو خوينا خساعة تنسقسي لقى أب إسرائيل تساينو إلا حلقة مالتاي مالتي بعد سلطان مالتي أب سلطان انتهى له حيل له سلطان إسرائيلاويان كاد እግዚአብሔር ከዓሉ خلو بزي سلطان بزي حيلي بزي حلقة أم زخانو فذو أملاخ كاد صدق خواتس خلو دما دك اتتمدي وزل حيلي اتتمدي وزل السلطان زي حي خون بزي سلطان بزي حيلي بزي قبعات بزي ጸጋ نزمانات زخدنايو يا كل حزب أملاخ آمين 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 سبا سلطان كنسنا خم سبا سلطان زي نملالس ماليا زي بلو حيل أملاخ تملينا حيل خم زي بلنا خوينا خنملالس يا كل أحواتي إذا مستسانا أنا تنسيه إلى ديبورا لومي جابير يبارك أنا اللي قبلني أنا اللي قبل جابير يبارك آمين آمين ስለዚህ ውግእ ድማ ኣብ ኣፍተ ጌታቶም ኮይኑ በርቲዕዎም ምክንያቱ ዝከላኸልሉ ሓይሊ የለን ስልጣን የለን ዋልታ የለን ስለዚ ኣብ ማእኸል ፀላእትኻ ብስልጣን ክትገዝእ
بحيل خدجز انت زي كيلكا أبغى الله عملك أو حيل بقبعات كتقملون انت زي كيلكا سلاقي بكل مدايو كتقع كذا جمر منفساو بزي حنة بالسبع لغادو لومي بقى زغاد زنعفاي منفساوي نفساوي سقاوي بيتسباوي بتخرشياناوي هاجراوي كوتا بكل مدايات متقعتي زفن والكان تداها اللي خوينو لومي بناي تنسى حيلي مستنسى عرف إجابة ريبار آمين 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 ስለዚህ ዲቦራ አነ خلخو እዚ ሁሉ መግደራን ጸበባን ካብ ህዝበይ ከብቅ አለው ወይላ ክትንስዬ ኢላ እግዚአብሔር ይባር ሚልን ተይዘይተንሰ ተሜን ተይዘይተንሰ ዮሲን ተይዘይተንሰ ሲ አነ ክትንስዬ ኢላ ዲቦራ እዚ ሁሉ መግደራ እዚ ሁሉ ጸበባ እዚ ሁሉ ከብቅ አለው ወይላ ተንስያ እግዚአብሔር ይባር ቅዱሳን ውሳኔ የድሌና ማለት ሁሉ ጊዜ ውሳኔ የድሌና አነ خلخو እዚ ነገር ዝኸኸውን አይግባን ከነበላለና እግዚአብሔር ይባርክ አሜን አነ خلخو ናይ አምላክ ሰብን ከለኻ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተንሲያ ሓደ ምስተንሰየት እንታይ አገራ ርእሳ ወፍያ አፈቅድ ሸዓተ ተዳሪኹሞ ርእሳ ወፍያ مستنا أملاخ زتفليه حزب تاجيرا رئيسان أملاخ وفيا رئيسان مش وفيت نايتن ساي حيل ما تجاب هيري بارخ أفقدي عسران كلتن نقد ميت بحيلي كجس جسا زخيل نايتن ساي حيلي تملي جاب هيري مسجد 3 نجارات لكم قدم كتنسيها دحرم تنسى مو فايد ليكا دحرم مو فايد ما انت ليكا انتهي متسكا نايتن ساي حيلي متسكا እግዚአብሔር ይባር آمين አሜን آمين ስለዚህ ውሳኔ የድሌና አህዋተይ ከምዚ ሕጂ ወሲና አንተ ወይ ንጽልዮ ዝነበርና በቃ ንሱ የድሌና አሎ ኣብ ኩሉ ቦታ ኣብ ኩሉ ኹርና ዓለም ሸኪኖም ዝትንስኡ ወሲኖም ዝትንስኡ ናይዚ ዘመን እዚ ነህምያ ናይዚ ዘመን እዚ እዝራ ናይዚ ዘመን እዚ ዳንኤል ናይዚ ዘመን እዚ ዮሴፋት ክህልው እግዚአብሔር ይባርክ ሸኪንካ ወሲንካ እንታይ ምግባር ብትንሳእ የድልይ እግዚአብሔር ይመስገን مستنسأت رسام سوفيت مناي تنسى حيلي مستملأت عريفان هزب عملاق نربع عمت عريفاتو እግዚአብሔር ይባርክ آمين آمين نجزاخا ناب عرفتي نصدراخا ناب عرفتي ندقخا ناب عرفتي نتازل لخايا بتخرشيان ناب عرفتي نتازل لخايا ختما ناب عرفتي هاليلويا عريفكا ناب عرفتي خطأتي خاتصويخ يا بيري مسكن لذي كالاي نتبي لذي عيلنا خنودينا ميلي كندي جزي لني نقرني قال لك هذا عصرت لي قال لك اوكي عصرت ده صبو اتغليت نتب دما نصو زبلك طراي مسمع እግዚአብሔር ይባርክ أملاح زبلك طراي انتي مغبار مسمع نهميا 15 شعته نهميا 4 خاب حدق صح 4 زلون سرينا نعقد طوبيا صنبلات ابلع نهميا قبر خلو نرينا ابغزام ببو زياتهم دخمات يوم من نجر كقبرو ايكولون هادي يوم تودوا وكا هذا وغارات تحت قبرها كتفرو شيء كهديد ملس نهميا جنا انتاي نيرون تيلكم من حواتي انا اتني يرساليم كقبر الله عملاخي أبلبي ذهبن تزاربني يزقبر زلخو نتزبلن دما يسمع مقنعناتو إيو مسلاتناتو إيو تنسيخا معي دما قداي آمين ناي منتي جمار نسو ناي منتي فتعام دما نسو جابهر يبارك كتنسي خلخا زمتسي بوزح دمسطات اللو أي تسمعي أي تسمعي بسبيتك خمتصخل بقلقالي خمتصخل بقرب عرك خمتصخل بدقه خمتص اي تسمعي
النسخات ما خمس زنبر كان دي قبل كاي خير اي تسمعي كنتات كيراخا دمصخانه كيسمعخا شكين كاتنس እግዚአብሔር ይባርክ አሜን شيطان كيتنس انتاي ዝገብር መስለካ ናብቲ ማሊ ይመልሰካ ትማለ ከምዝን ከምዝን እንዲ ኻን ይርካብ ለካ ኪድ ሕለፍ ትማለ ሓሊፋ ያበሎ ኣብሎም የዘለኹ በሎ ወጽይኹ ድማ እሞ ጽባሕ ከምዝን ከምዝን ከጋጥመካ እንዲ ከምዝን ድሕር ጌርካ ዳኣብለካ ጽባሕ ናይ ባዕላ ጭንቀት ኣለዋ ኣብ ጽባሕ ኣይኮንኩን ዘለኹ ብሎም የዘሎ በሎ ብዛዕባ ጽባሕ ኣይጭነቕን እየ በሎ ሎሚ ግን ክትንስየ በሎ ዓለም ኣሜን እግዚአብሔር ይባረክ ኣብ ካልኣይ ነገሥት 7ይ ምዕራፍ ዘሎ ታሪክ እንተዳርኢናዮ ኣብ ሰማርያ ብርቱዕ ጥሜት ኣብ ዝነበረሉ እዋን ርእሲ ኣድጊ ሓርኢ ርግቢ ብገንዘብ ኣብ ዝሽየጠሉ ዝነበረ እዋን ኣዴታት ደቀን ጠጢቐን ኣብ ዝበልዓሉ ዝነበረ እዋን ጸልማት እዩ ነይሩ በቃ ከቢድ ጸልማት ናይ እግዚአብሔር ቃል ግን መጽ እግዚአብሔር ይመስገን ሎሚ ብትዘለኻዮ ኩነታት ቃል መጽኢልካ ኣሎ አሜን ናይ እግዚአብሔር ቃል ናብ ኤልሳ መጺ ከምዚ ኢልዎም ጽባሕ በዛ ግዜ እዚኣ ድኹም ሓርጭ ብሲቃል ክልተ መስፈር ስገም ድማ ብሲቃል ክሽየጥ ኢልዎም ጥሜት ከብቅዕ እዩ ግስቅልና ሞት ከብቅዕ እዩ ጽጋብ ክኸውን ኢልዎም እቲ ንጉስ ጉስጎሶ ዝነበረ ሓለቃ መሳኹቲ ሰማይ እንተ ዝኽፈት ዝኽኸውን ኣይክእልን ኢልዎም ናይ ኣምላኽ ሰብ ግን እንታይ ኢልዎ بعينتك أخذريها كابوجن أي كتبل حني خايلو كم تاني هميا سلا زي كونكا كابو قد يبلكان إلو እግዚአብሔር ይባረክ آمين آمين كابو قد يبلكان إلو እግዚአብሔር كزارب كل حواتي كنا تاتي فلتيو عقمها يفلتيو سخا يفلتيو نجركا يفلتيو كل زندا فلتي الزارب لتنسو زاربو آمين تراي والله كم يجيرو خمس قبرو بعد فلت آمين نتعامل استزاربو شي آمين تراي يا تدلينا እግዚአብሔር ይባርክ كم يجيرو خمس فصومن تدارينا يو 4 لمصامات نيروم يبلنا مسبك حوسو ايكونون بحق بلي كيدان بينهم تفليهم زنبريهم اتزنبرو هيوت اصليهم فقع إلوام شي أب هيوتهم لو تدليهم لو تجن بدليت تراي سلا زي ما نحد حدهم قد نقر نقبر إلهم شي كزرارة وجميرهم قدامي تزحسبوا نسماريا نخيد لهم نسماريا مخاد لو تيولن لهم مغنياتو أبو تميتي زلو كن موتين لهم قال يتحد حسابهم شيهم عبزلنا ينكمت خوف نبالي لهم عين تنس نا بزي قال لوتي كنا موتينا ادمينا بوخو داينا مصال سيت حساب نايمود دا تعدل نخيدنا بسفر سراويان نسدد كل التعدلات اللوابيلم ويبي هيوت كنا برينا ويدما كقتلوا نعيم سلازي عينيت نمرت إلهم تزاتيهم نتصل سيتيهم مريضهم እግዚአብሔር ይባር أفضل حبوش تشع خمس بلدنا اتقال لقلق مسكوانا دما نفس سفر سراويان كخدو تنسقوا بلدنا እግዚአብሔር ይባር آمين آمين تنسق تحوي تنسق እግዚአብሔር ይባርክ እግዚአብሔር ይዛረበ ካን ድሕራሊ ኮይኑ تنسق آمين ቅዱሳን ጸልማት ዘደቅሰካን ተኮይኑ ኣብ ሓደጋ ኢኻ ዘለኻ تلقلق مسكونه كتصلمت مش جمره تنشيهم يجبلنا هاليلويا تلقلق مسكونه كتصلمت مش جمره سنتاي كوينهم تنشيهم تنشي እግዚአብሔር ይመስገን مستنسو أخايدهم እግዚአብሔር كيروا الراقصهم እግዚአብሔር كيروا كنتاتهم እግዚአብሔር كيروا እግዚአብሔር يبارك حيالات فرسنياتات زموصهم زلو كسع زسمعهم غيروا እግዚአብሔር ይመስገን عبي لو تخوينو እግዚአብሔር يبارك
እዚያቶም እስራኤላውያን ጥራይ ኣይኮኑን ዝመፁና ዘለው ናይቲ ከባቢ ሰራዊት ተለቂሖም እዮም ዝመፁ ዘለው ኢሎም ነገር ኩሉ ሃዲሞም እግዚአብሔር ይባርክ ተለዊጦም ንለውጢ ምኽንያት ክኾኑ ከለው ንሪኦም እግዚአብሔር ይመስገን ምርኮ ሓፊሶም ብህይወት ነቢሮም ጥራሕ ደይኮነሲ ነቲ ኣምላኽ ዝሃቦ ቃል ተስፋ ንኽፍፀም ምኽንያት ኮይኖም ሎሚ እግዚአብሔር ንዝተዛረቦ ቃል ተስፋ ንኽፍፀም ምኽንያት ክትከውን ምትንሳዕ የድልየካ ኣሎ ማለት እግዚአብሔር ይባርክ ስለዚ እቶም ወሲኖም ዝተንስኡ ለምጻማት ጽጋብ ኮይንሎም ምርኮ ምሕፋስ ኮይንሎም ኣብ ፍቕዲ ትሽዓተ ከምዚ ኢሎም እዛ መዓልቲ እዚኣ ንሳ መዓልቲ ብስራት እያ ኢሎም ንሕና ስቕ ኢልና ኣለና ክሳዕ ዝበርህ እንተጸኒሕና በደል ክኾነና እሞ ንኺድ ነበስሮም ኢሎም እግዚአብሔር ይባርክ እዛ መዓልቲ እዚኣ ንኣኻትኩም መዓልቲ ብስራት እያ ናብ ቤትኩም ምስከድኩም ነዚ ናይ ብስራት ቃል ዝተዛረብዎ ኣምላኽ ሰማይ ከንዓልና እዩ ንሕና ባሮት ተንሲእና ክንዓይ ኢና ተለዊጥና ንለውጢ ምኽንያት ክንከውን ኢና ዝብል ቃል ብስራት ንቤትኩም ተዛረብዎ ንውልድኩም ተዛረብዎ ነንስኹም ተዛረብዎ ንዝረኸበኩም ዘበለ ኩሉ ተዛረብዎ ነታብ ዘለኹማ ተገልግልዋ ዘለኹም ማሕበር ተዛረብዎ ሃሌሉያ እዛ ሰዓት እዚኣ መዓልቲ ብስራት እያ ንዓኻትኩም ኣሕዋተይ ኣሜን ካብ ድኻም ትብርትዓላ መዓልቲ ብስራት ካብ ውድቀት ትንስኣላ መዓልቲ ብስራት ካብ መከራን ፃዕርን ትገላገለላ መዓልቲ ብስራት ተስፋኻ ዝሕደሰላ መዓልቲ ብስራት ነህምያ ኮንካ ትትንስኣላ ንትንሳኤ ምኽንያት ንለውጢ ምኽንያት ትኾነላ መዓልቲ ብስራት ሃሌሉያ ነቶም ኮፍ ዘበሉኻ ድማ መርድእ እግዚአብሔር ይመስገን ኣሜን ስለዚ እቶም ኣብ ህይወቶም ኣብ ቤቶም ኣብ ሓዳሮም ኣብ ቤተ ክርስቲያኖም ኣብ ሃገር እውን ለውጢ ዘምፅኡ ሰባት እቶም ናይ ውሳኔ ሰባት እዮም እግዚአብሔር ይባረክ ንፈለ ንሱ ዝብለና ጥራይ ንስማዕ በቲ ውሽጥና ተመሊእና ዘለና ሓይሊ ተገሊፅና ክትንስኢና እግዚአብሔር ይባርክኩም ሚልሓወይ ወዲየለሁ አሜን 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 ሃሌሉያ ጌታ ይባረክ ጌታ ለቃል ስሙ ብሩክ ይሁን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በዚ ቃል ሓንቲ ደቂቃ ተለያ ክንፅልና እግዚአብሔር ይመስገን ንሓውና በሪኽና ፕሮግራምና ክንወዲና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ كم سبوت እግዚአብሔር ይመስገን ጌታ በቃል ተዛሪብና ለእግዚአብሔር ይመስገን ናይ ውሳኔ ሰባት ክንከውን ክንትንስ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሎሚ በዚ ቃል ሓንስ ኣሕዋት የፅልዩ ኣብ ሂወትና ኣብ ስብኡት እግዚአብሔር ይመስገን ኣብ ሕብረትና እዚ ቃል ክንውጀና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኣምላኽ ሰማይ ተቐናዓልና እሞ ንሕና ባሮት ድማ ተንሲና ክንዓይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሎሚ ተንሲና ምዕያይ ይኹንና ኣሕዋተይ ሃሌሉያ ኢላማስ ኣላባጋን ሶሮ ዞሎ ጋላባጋን ሃሌሉያ أنت لا تصلي حواتي እግዚአብሔር ይመስገን አምላክ እዚ ቃል ኣብ ህይወትና ሃሌሉያ በዚ ቃል ጎይታ ከተንስ ኣና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ካብ ኮፍ ምባልና ክንትስ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ላሽ ኢናማስ ፎሮ ጋላባ ጋንታ ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስም አባቶይ ንጸልያልና ሃሌሉያ ንነፍስዎት ከብና እግዚአብሔር ቃል መጽና ለው እግዚአብሔር ተንሲኻ ምዕያይ ክኸው ተንሲኻ ምግልጋል ክኸው ተንሲኻ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ምቁዓስ ክኸው ምውያይ ክኸው እግዚአብሔር ሮማይራኖስ ምስጋር ክኸው ጎይታዬ በናዝሬታ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ንጸልያና ካብ ተቀመጥናይ ምትንሳኤ ይኹን እግዚአብሔር ካብ ኮፍ ዘበለና ምትንሳኤ ይኹን እግዚአብሔር ሎም በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ናይ ፈርዖን መንፈስ ክስበር እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ንጸልያልና እግዚአብሔር አባቶ በጌታ በኢየሱስ ክርስቶስ ለምገና እግዚአብሔር አቦ ከምቲ እግዚአብሔር ቃል ካዝሎ ونفسي بحيل نقرميت قص يتوالكم نصحف እግዚአብሔር አቦ ናይ ነፍሰይ ካብ ሕዋተይን ገዛእ ርሰን ጸልይ ኣለኹ እግዚአብሔር ተንሲኢኻ ምውያይ ክኾን ተንሲኢኻ ምዕያይ ክኾን ተንሲኢኻ እግዚአብሔር አቦ ብጸጋ ምግልጋል ክኾን ተንሲኢኻ ብቕባት ምግልጋል ክኾን ተንሲኢኻ እግዚአብሔር ዓርዑድ ናይ ጸለባት ምስባር ክኾን እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ በዚ ቃል መጽና ዘሎ ጎይታ ንጸልያልና ኣብ ነፍሰይ ካብና ቅብኣት ኣምላኽ መጽእ ኣብ ነፍሰይ ካብና ሓይሊ ኣምላኽ መጽእ ኣብ ነፍሰይ ካብና ናይ ትንሣኤ መንፈስ ከኣትውና እግዚአብሔር بقولي تابع يسوع كريستوس እግዚአብሔር አቦ ሎሚ ዘርግ
زرقف نجر كرقف إجزابير أبو زود نجر كود إجزابير أبو أبك إمينا زلوا حبحدش عمل إجزابير بزق المس إنا زلوا تنسيخ إجزابير نفس كيف أسقوط إجزابير نفس كيف إجزابير أبو من إسق إجزابير نفس كيف أبوت إجزابير أبو يسوع كريستوس إجزابير أخنا فوت إنا إجزابير نبحدش كبري نبحدش إجزابير كبري نبحدش أجا نبحدش إجزابير حيلي مسكان كون إجزابير أبو لما عاد إجزابير كلمة إلى النمو ويتاي بزق على نفس كلنا إجزابير أبو حيلي كأتونا إجزابير ويتا سرعي أتادك إسكا زلخا تنس تبالكم دس أحب إجزابير لمي كابدك أسن برابر رولو إجزابير كلمة إنا سرزلو بزق على إجزابير أبو نفس حدش عمد إجزابير مسكان كوننا إجزابير أبو أبهي وطنا إجزابير دخام زبلك إجزابير أبو سنفنا زبلك إجزابير برومي الرقيف نيو إجزابير أبو نفس بلس أخبري نفس حش خبري خنعتو إجزابير أبو يسوس كريستوس أبو دا تنسى هنا إجزابير أبزقوا بعزي تنسى هنا إجزابير أبو سبقتنا إجزابير أعدامنا العلنا أب كل سفرة مثل الله كعلنا إجزابير وإجزابير أب سفرة صلتنا إجزابير أب سفرة بوتنا آتينا إجزابير أبو كنت صلي كنت دق خنا قلقل إجزابير أبو لا تنسى إجزابير كلك أنا تصلي عنا لا تنسى إجزابير كلك الله بيسوس نتصلي عنا لو يوتنا فنين حبلك إجزابير أبو فنين حبلك إجزابير ويتاسري أتني مس أتني كإجزابير كقطعة جماوتن قربتن كلبس إجزابير أبو تنسيها مرمات هناك تنسيها مجياك هو تنسيها إجزابير أبو مجعاس هناك إجزابير أبو بقيت هذا يسوع كريستوس نتصلي عنا هاليلويا الكاس رزقك كنا ويتاي تمسكن رزق عليك زي أبير مسكنا كنا زي أبير أبا أتوي هاليلويا أكيد زي أبير أبو نخنتو سلزي أكيد كنا زي أبير لميك ألنا نصك كنا زي أبير مسكا سلزي مسك زي أبير لميك زي أبير تنسيخا معيا سلزي خون تنسيخا زي أبير أبو مسكا سلزي خون زي أبير أبو بشي يسوع كريستوس مسكنا كنا تلقى الكاس مسكنك زي أبير الكاس رزق كنا تمسكنك زي أبير أبا أتوي هاليلويا سلنا حاول ناخذ بارك من زي مسكن هاليلويا زي أجا خبز حلوك زي مسكن كازن على عملاق قلت أو زي مسكن هاليلويا هاليلويا قلب رغز روحواتك زي مسكن قويتا يبارك كولك زي مسكن أبتزل مدري أبتزل محبرك زي مسكن زي نبارخت قولك زي مسكن هاليلويا ليل ألامان تورو ألاباسا تورو ألابا جانتو زي نحاول بارك من زي من مليسي جلس زي من مليسي وسع زي رامو بس أجا بحيلك زي رابات كابس قرقلان لا عليك زي كذا زي بوي تابي يسوع كريستوس أبا خنافك زي دايو خقرقلك زي أبو أفسر قال أملاك دايو خقرقلك زي بحيلي بس أجا هو زي شمي يسوع كريستوس نبارك خلنا يسوع كريستوس موتان برخهم زي رامو يسوع كريستوس بس أجا بأسي بقبعات بأسفك زي رامو بحيلي وسخ خقرقلك زي رامو بيسوع كريستوس قويتها نبارك خلنا برخت أملاك إلك أجزاء من البارح أخلق قلب شيء يسوع قويتها نصلي لنا من بس كدوس لزقر كان قويتها نبارك خلنا سلزم بروغات هواتها مسكنا كان لخوك زي أبي ربو من لسه زي بس ما تسأل على تنسى يكون لهم قويتها تصلي على تنسى يكون لهم زي أبي ربو بس أجا بحالي بخبري زي أبي ربو أبز قريب من هذا حدش عاملك زي أبي رباتي تنسيخها يكون لهم تنسيخها مقل قال كون لهم بتعوش أمز قامت كايو حيلك زي أبي ربو وتم كعي وتم كسلت زيابي أكل هي وتم زيابي نقنع مسلك نكونان كل زيابي رامبو بشمي سوس كريتو زيابي رامبو يبارك خمال أجاز بلبل الحوات إلا زيابي رامبو نايتن سأمن بس إلا زيابي كبر عملق إلا قلم زيابي بتعوش أمز قمت كلم كبري بتعوش أمز قمت كلم حيلك زيابي رامبو بشمي سوس وتسينم زيابي كوتس وسينم زيابي رامبو هاليلويا ناتنس خازر آخلم أجا ناتنس خازر آخلم كبري خاتو بشمي سوس كريستوس زي أبي ربو يبارك خمال لهم بس أجاد سقومات هنوك زي أبي ربو بحي ملقات هنوك زي أبي رباتي من مني صبك زي أبي ربو بس أجان بمن نفسك كقلة صوك زي أبي بس أبخاك زي أبي زقمت كلم أجان كبرن زي أبي كقلة صوك بشمي سوس كريستوس ودعم نخباركم برخت عمله زي لك قبل الحواتي اللي ما بس عمله زي لك قبل الحواتي اللي زي أبي أبزعته زبل كله زي أبي ربو نسأل ما تنمس نسأل ما تحيلك زي أبي ربو رجيس أم كوس زي أبي ربو أجا زبل كله من الأكبر هذا بشم يسوع كريستوس سبحانه الله هاليلويا زي أبي ربو كاف زقمت أنك زي أبي ربو بنت إسم كوس زي أبي ربو بكل من أملاك وز حلم زي أبي ربو
بشم يسوع كريستوس እግዚአብሔር ጸጋ ዘበለ ለሕዋት ይخلق ጌታ ይባረከው ማለት ነው ሃሌሉያ ካብ ዝቐመጠና እግዚአብሔር ካብ ተኸፍ ዘበለና እግዚአብሔር አባቶይ ሎሚ ምተንሳ ስለ ዝኾነና ሎሚ ምዕያ ስለ ዝኾነና ሎሚ እግዚአብሔር ሙፃእ ስለ ዝኾነና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ጌታ ይባረከክ ሃለኹ መመለስካ ጸጋ ዝሓለም እግዚአብሔር አቦ ኣብ ዝኾነ ዘበለ ሁሉ መጎስ አምላክ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር መጎስ ናይ እግዚአብሔር ክብሪ ናይ እግዚአብሔር ኃይሊ بشم يسوع كريستوس عبد الله حواتك كل قلب እግዚአብሔር አቦ ጸልያለሁ አቤቶም እግዚአብሔር አቦ بشم يسوع بناي ጸሎት ጸጋ እግዚአብሔር አቦ ከም ተቃልካዝል ኣብ ኩሉ ስፍራ ክጸልይ ደልሎ ከም ዘልካ እግዚአብሔር بشم يسوع كريستوس ጌታዬ ዘልሕዋቴ ጌታዬ ኣብ ኩሉ ስፍራ እግዚአብሔር ናይ ጸሎት ሰባት ኮኑ እግዚአብሔር አቦ ተጽዕኖ ዘምጽእ ኮኑ እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አቦ መንፈስ ጸሎት መንፈስ ኃይለት መንፈስ ምቀታት እግዚአብሔር መንፈስ ብርታን ክለቀሎም እግዚአብሔር بشم يسوع كريستوس ጌታ ይባረክ ማለት ክብሪ ሁሉ እግዚአብሔር አቦ ንዓኻ ንበይነኻ ይኹን ንኸይንትንስእ እግዚአብሔር ንኸይንወፅእ እግዚአብሔር ድንዛዘ ብብዕዛት ምስልቻው እግዚአብሔር ኣብ መንስያት ኣብ ሰቦ ስለቅ ዘበለ ኩሉ ናይ ጸልማ ሓጢል ናይ ጸልማት መንፈስ ናይ ፍሮን ኃይል እግዚአብሔር አቦ በቲ ዝሃብከና ናይ ውልድነት ስልጣን እግዚአብሔር አቦ ካብዚ ከተማ ካብ መንስያት ካብ ሰቦት እግዚአብሔር ካብ ቦታት እግዚአብሔር بشم يسوع كريستوس እግዚአብሔር ሕቆ ጸልዓትና ክትጨፍልቆ እግዚአብሔር ሕቆ ጸልዓትና ክትገንጽሶ እግዚአብሔር አቦ بشم يسوع كريستوس ኣብዚ ከተማ እግዚአብሔር ሰቡ ተንሲኦም ከዓዩ ሰቡ ተንሲኦም ክወፁ ሰቡ ተንሲኦም ክጎይ እግዚአብሔር አቦ بشم يسوع كريستوس ወደ አምላክ ጌታ ይጸልያለሁ አቦ ስለተጋብሮ ድማ ነመስገነክ ከለና ክብሪ ሁሉ እግዚአብሔር አቦ ንዓኻ ንበይነኻ ይኹን ስለታሚ ሓዊ መስገነክ ኣለኹ ክብሪ ዘበለ ጣሊልካ ምስኻ ውሰዶ ምሸታ ድማ መንፈስ ቅዱስ ስኻ ተሓልፎ በዚ ቃል ድማ እግዚአብሔር ከነስተንትኖ ለይትና ዘበለ ሁሉ ድማ ቃስና ዘበለ ሁሉ መንፈስ አምላክ ጥዕም በቃልካ ድማ በዚ ቃል ድማ መንፈስ አምላክ መሊስካ እግዚአብሔር ክምላጽ ክትበና መሊስካ እግዚአብሔር ኣብ ውሽጥና ብርሃን ከተብዛሃልና ጌታ ይጸልያና ለይትና ይጣዓም ድቃስና ይጣዓም እግዚአብሔር መምላእታ ጸደና እግዚአብሔር ክፉእ ዘበለ ሁሉ بشم يسوع كريستوس በዘለይ ትንቃሳቀስ ዘበለ ሁሉ ናይ ሞት ኃይል ዝቃሳቀስ ዘበለ ሁሉ እግዚአብሔር በዘይ ግዜ እግዚአብሔር አቦ ሰብ ክምንጠል ሰብ ክወስድ እግዚአብሔር አባቶ የተመደበ እግዚአብሔር መደብተኛታትን ሰራሕተኛት አጋነት እግዚአብሔር ለማዓት እግዚአብሔር بشم يسوع ወደ አምላክ ናአስሮና በኢየሱስ ክርስቶስ ኣብ ቤተሰብና ይኹን እግዚአብሔር አበዝማትና ይኹን እግዚአብሔር ወአምላክ እንፈልጦም እግዚአብሔር ሰብ ክምንጠል ሰብ ክወስድ ካብ ሲኦል እግዚአብሔር ተላኸ ሁሉ ለኹ እግዚአብሔር አቦ ናይ ሲኦል ለኽተኛ እግዚአብሔር መደብተኛታት እግዚአብሔር አባቶይ ንአኺ ተስርሕ ንአኺ ተጽሕሕ አጽወር ኣይክጠቅም የተባልከም ነጻሐፈ እግዚአብሔር አጽወሩ ዘበለ ሁሉ ለማዓት بشم يسوع ገፈፍናዮ በኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ እግዚአብሔር አባቶይ ሞት አይኹን እግዚአብሔር አቦ ጭንገፋ አይኹን እግዚአብሔር አቦ بشم يسوع ወደ አምላክ ጌታዬ ንአስሮ አልና ኣብ ሰማይ እግዚአብሔር ዝኣሰርክሞ እስሩ የተባልከም ነጻሐፈ እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ እስር ኮይኑ እግዚአብሔር ናብ ተመደበሉ ማዓሞ ሲኦል እግዚአብሔር አቦ بشم يسوع ንድርበልና እግዚአብሔር ጌታ ሰራዊት አቦ ከተማና ክትሕሉ እግዚአብሔር አቦ ስነናልካ እግዚአብሔር አቦ ነዛ ከተማ ክትሕሉ እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ወደ አምላክ ንጸልያና ኩሉ ምኽሪ ጸልማ ይተአሰር ኩሉ ምኽሪ ጠንቆልቲ ኩሉ ምኽሪ አስማተኛ ኩሉ ምኽሪ ማርተኛ ኩሉ ምኽሪ ኤዛቤል እግዚአብሔር አቦ بشم يسوع كريستوس ከንቀሳቀስ እግዚአብሔር አቦ ዝመደበ ዝወጠነ ሁሉ ለማዓት بشم يسوع ወደ አምላክ ንአንቅስሮለና መንፈስ ቃጥላይ ዝመ እግዚአብሔር አቦ بسلام نختامنا ክትሕልዋ بسلام ንህዝብኻ ክትሕሉ بسلام እግዚአብሔር አቦ ኣብ ከተማና ዝቕመጥ ዘሎ እግዚአብሔር ሃዲዩ ክቕመጥ እግዚአብሔር አቦ ኢየሱስ ክርስቶስ ጌታ ንጸልያልና ምድሓንካ ግለጸሉ እግዚአብሔር ኣብዚ ከተማ ምድሓን ክኾኑ እግዚአብሔር ጌታ ሰራዊት አቦ ንጸልያልና ስለትገብሮ ድማ እግዚአብሔር አቦ ነመስግነካ ከለና ክብሪ ሁሉ እግዚአብሔር አቦ ንስኻ ውሰዶ ብተፍቅሮ በመድሓኒናን ጌታና ኢየሱስ ክርስቶስ ንጸልይ አሜን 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 ጌታ ኢየሱስ ብረኸበልኩም ብሩኻት ይኹን ጌታ ብረኸበልኩም የሴፍ ሓውና ጌታ ብረኸበልካ እግዚአብሔር ጸጉ የብዝሓልካ ይስተን ዘሎ ኣሕዋት ሰላም በለልና ኩሎም ፓስተር ገሬ ፓስተር ጎይትኦም ኩሎም ሰላም በለልና በዓል ሃብትሽ ጌታ ባርካ ጀስሓ አሜን አሜን ጌታ ብረኸበልኩም ብሩኻት እግዚአብሔር ጸጋ ይብዝሓልኩም ተባረኹ ተባረኽ ጀስሓ ወይ ጌታ ብረኸበልካ ቃል እግዚአብሔር ብረኸበ